500 روپیہ اگر اوان لگ جائے گا اوان اوان جتو صاحب تاں شہر لگی تے ڈگری چاہی لگے شہر لگی تے کھڑی جاواں نے مصطفی جٹ کا نام جتو صاحب شہر میں لایا تاڑی مار دے اوان دا ڈاکٹر ہن تے شرفتے خاص میرا ہی ہے بشیر بنائیں گے پتر ان ساڈے دو میں پتر لیکن گیم کا کر دکھا خاور صاحب اے تیرے ڈول شاہ کسی نے بھیج دیا میرے گیم چاہیے نہ تو میں تیرے لگ رات بان دے رہے گیم کا نارا حیدر نچنے آرا نچنے استاد کڑت پہنچ گئی زندہ باد آٹار سن شیرالی خان کا میں